اها ڪهڙي شيء آ جيڪا عورت ۾ چار مرد ۾ ٽي؟ ڀڃي ٻڌاء. عورت ۾ چار مرد ۾ ٽي. جي بابا. سائين اها ڪهڙي شيء آ؟ اکيون ته ڪونهن ڪي؟ نه بابا بچي. ڪن ته ڪونهن؟ بچي بابا بچي. مرد ۾ ٽي عورت ۾ چار. جي. اها ڀڻا ڪهڙي شيء آ؟ اکيون به ڪونهن ڪن به ڪونهن. نه بابا بچي. ها. بچي. ڀلا ڪپڙا ته ڪونهن؟ بچي بابا بچي. ها. ها. ماري وڌئي يار پوء هاڻ تو ڳالهه ته ڳري ڪري ڇڏي مرد ۾ ٽي عورت ۾ چار. چار. ڪپڙا به ڪونهن اکيون به ڪونهن ڪن به ڪونهن. بچي وا بچي. ها وا. بچي. يار پوء تو ڳالهه تو ڳري ڪري ڇڏي يا ڪهڙي شيء آ ڪهڙي شيء آ جو مرد ۾ ٽي عورت ۾ چار. ٽنگون ته ڪونهن ڪي. نه وا بچي. ٻانهون. بچي وا بچي. ها وا. بچي. ڀلا اهي نالا ته ڪونهن ڪي عورت ۾ چار مرد ۾ ٽي. ابا ڀڄي وئي. نالن ۾ آ. نالن ۾ آ. هاڻ سڌي ڪري ٻڌاء ڀلا ڳجهارت. مرد ۾ ٽي عورت ۾ چار. هائو. اها ڳجهارت. اڇا مرد ۾ ٽي عورت ۾ چار. ها يار واقعي. واقعي واقعي. مرد جي نالي ۾ جملا اچن ٿا ٽي عورت جي نالي ۾ اچن ٿا جملا چار. چار. واه سائين واه واه جي گذار ته ڏني پيو واه سائين واه. سو دوستو اسان جي اڄ جي هيء گذار ته توهان کي سٺي لڳي هجي ته اسان کي لائڪ ڪمينٽس ڏيندا ۽ پنهنجو بيل آئيڪن کي پريس ڪندا ۽ پنهنجي ڪمينٽس ۾ راء ضرور ڏيندا ته توهان کي اسان جي گذار ته هيء ڪيئن لڳي. سو سنڌ سلامت ساٿ سلامت.